الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد۔ مرچی انشاءاللہ مئے چارمی درس ایں رمضان المبارک ءِ۔ پیسرا ما گپ جت کہ کجام مردمان واسطہ روچگ بیگ، روچگ نہ بیگ، آ جائزیں، آ معذوراں، عذراں۔ تو آہانی توکا ما یکے نادراہ اور پیرین و مسافر ءِ بارہ ءَ گپ کت۔ مرچی ما بیان کنیں آ دگہ مردمانی کہ معذوراں۔ یک عذرے آ حیض و نفاس ءَ گوشاں، یعنی جنین ءِ واسطہ خاص ایں ایش کہ آئی ءَ ما سرشود کایاں، ماہواری گوشنتے، یا چکی چلگ بیگ ءَ پد نادراہی۔ تو اے وڑیں جنین آدم ءَ کہ استیں آئی ءَ ضروری واجبیں کہ آ روچگ مہ بیت، دپ پچ بہ بی۔ روچگ دارگ آئی واسطہ گناہیں، حرامیں۔ و اگاں یکے جنین چشیں روچگ بہ بی، گوشی کہ من پدا داشت نہ کنن روچگ باں، آئی روچگی فرض نہ بیت، آئی ہچ وڑیں روچگ نہ بیت۔ واجہ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ گوشی، نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ جنین آدم وقتے کہ ماہواری سرشود ءَ کایاں، نماز و نوانی و روچگ ہم نہ بیت۔ نماز خیر آئی قضائی پر نہ ہاں، بلے روچگی آئی پدا قضائی پراں۔ آنی قضائی ءَ بکن، چنچو روچ کہ آ نادراہیں۔ جنین آدم اگاں رمضان ءِ فجر ءَ چہ پیسر پاک بیت، شپ ءَ کجام ٹیم ءَ پاک بیت پکا، گڑا آئی سرا واجب ایں کہ آ روچ ءَ پدا روچگ بہ بی۔ اے نہ کہ گوشی ما باندا ندارن، پونشی داران۔ آئی سرا فرض ایں کہ روچگ بہ بی۔ جنین آدم اگاں روچگ ءَ آئی ءَ دبوج ءَ نیم گھنٹہ پیسر آئی ءَ کہ استیں ماہواری سرشود اتکاں، گڑا آئی ءَ اے روچگی نہ بیت، آئی ءَ اے روچگی ہلاس ایں۔ و آ کہ استیں بوارت و پدا آئی ءِ بدلا بداری، اے روچ ءِ بدلا لازم بداری۔ چارمی چیز کہ آئی ان واسطہ روچگ معذور مردماں، آ لاپ پریں جنین آدم و شیر میچینوک۔ ہما جنین آدم کہ لاپ پر ایں یا کہ شیر میچینیت، اگاں آئی ءَ وتی جند ءِ سرا خوف ہستیں، یعنی ترس انت کہ آ سک باز تکلیفی ءِ، بیماری ءِ، یا کہ یعنی ہمے ڈولیں ترسے آئی سرا ہستیں، ترس ہما ترسیں کہ یعنی پکائیں ترس کہ واقعی آ بیمار بی، ہمے معنی ہمشی ترسے۔ اے نہ کہ وسواس یا ترسی وت سرا۔ یعنی ہما جنین آدم اور ہما کہ آئی لاپ پریں یا شیر میچینیت، واقعی آئی جند سرا ضرر، نقصان ہستیں۔ شیر میچینگ وجہ چہ یا آئی جند سرا یا آئی چک سرا، لاپ پری حالتا یا کہ شیر میچینگا، تو آئی واسطہ جائز ایں کہ آ کہ استے روچگ مبی اور اشی بدلا بداریت۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ایں، اللہ تعالی یا روچگ کہ استے مسافرا معاف کتا اور ہمے پیما نماز نیم معاف کتگاں۔ معنی اشیں کہ معاف کنگ اشیں کہ آ روچگ مداری، پدا بلے قضائی ہستاں سر۔ اور وعن الحبلى والمرضع الصوم، اللہ تعالی لاپ پری جنین اور شیر میچینوکیں جنین آدما اے روچگ کہ استے معاف کتا، یعنی آ روچگ مداریت، جائزیں واسطہ، اور پدا یہ بدلہ قضائیہ بکنتے۔ سنن ترمذی حدیث۔ بعضی علماء گوشی کہ اگر آئی جند، وتی جند نقصان ایں، گڑا آ صرف قضائیہ بکن۔ اور اگاں آئی جند نقصان نہ ایں، آ وتی چک نقصان ترسی تو چک نقصان ہستیں، جند نقصان نہ ایں، گڑا آ کہ استیں قضائی ءَ گوں دگہ ہنگا فدیہ بدنت، یک مسکینے نان بوارینیت آئی بدلا، قضائی ہم بکن اور آئی بدلا نان ہم بوارینیت۔ بعضی علماء ہمے ڈول گوشی۔ تو یعنی خلاصہ درس ہمے بیت کہ مسافر اور نادراہ اور ہما جنیں آدم خاص کہ ماہواری اور وتی ہما چلگی ءِ نادراہی تہا ایں، اور کہ استیں اور چارمی ہما کہ آ وتی سرا بیماری و نادراہی کہ استیں آئی سرا کیت ایں یا ای نادراہی زیادہ بیت، چو لاپری ءِ اور شیر میچینگ ءِ مثالا۔ تو اے وڑیں مردمانی واسطہ جائز ایں کہ آ وتی روچگا مدارنت، روچگا براں۔ نی دیم ترا ما انشاءاللہ بیان کنیں ہما چیز کہ آ انسان ءِ کہ استیں روچگا پروشاں۔ روچگا پروشوکیں چیز آ مسترین و اولی ہمشیں کہ ورگ یا نوشگ قصداً۔ ورگ یا نوشگ قصداً، یعنی پہ ارادہ، پہ زانت۔ تو بے حیالیا روچگ نہ پرشی و نازانتیا روچگ نہ پرشیت۔ اللہ تعالی گوشی: "کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر۔" شما بورت، بنوشت، یعنی شپا داں فجر ببیت، بام بداں فجرے، اور شپ کہ استیں بروتیں، فجر بام بداں، گڑا ورگی نہیں، نوشگی نہیں۔ اتموا الصیام الی اللیل، ثم اتموا الصیام الی اللیل۔ روچگا گڑا شپا پورا بکنے۔ معنی اش کہ ورگ و نوشگ اے دوئیں بند ایں۔ تو ہر کس بے حیالیا اگاں وارتے، آئی پرواہ نیستے۔ من نسی وهو صائم فأکل وشرب فلیتم صومه فإنما أطعمه الله وسقاه۔ اے حدیث متفق علیہ حدیث ایں۔ ہر کس بے حال بے روچگ وارتے، تو بلے سیرا وارتے یا کمک وا، بلے بے حال ایں کہ استیں آئیا روچگی نہ پرشی۔ تو ہر چیزے کہ انسان ءِ دپا یا کہ پونزا ذریعہ چہ آ انسان ءِ لاپا بروتیں، گٹا ایر بروتیں، تو استیں آ روچگا پروشیت۔ آئی ارادہ ءَ گوں، بلے بے ارادہ آئی روچگ نہ پرشیت۔ مثلا یکے گلگل جنگایا، بے ارادہ ءَ کہ استیں آئی ءِ آپ شت، گٹا پرواہ نیستیں۔ و ہمے ڈولا۔ دومی چیز کہ آ روچگا پروشیت، آ جماع، یعنی لوگی گوما ہم بستری وپت واب کنگے۔ یکے آئی گوما وپسگیں اور یکے وپت واب۔ تو وپت واب کہ استیں ہم بستری اے جنیں آدمے گوما بالاجماع کہ استیں روچگا پروشیت۔ ہر کسا اے کار کت، آئی روچگ پروشتگ۔ و اولی چیز ہمشیں کہ آ توبہ و استغفار بکن کہ آئی وتی روچگ خراب کتا۔ دومی چیز آئی سرا ہمے کہتیں کہ آ ہمے روچ قضائی آئی سرا پریں۔ اور سیمی کہ استیں اے قضائی گوما دگہ کفارہ ہوں ہستیں آئی سرا۔ کفارہ ہمشیں کہ غلام آزاد بکن یا آئی قیمتا بداں اگاں ہستیں۔ اور غلام ءِ چونکہ مرچاں زمانگ شتا، گڑا آئی واسطہ ضروری ایں کہ پدم پدا روچگ بہ بیت 2 ماہ۔ ہما مردم کہ رمضان ءِ روچگی حالتا فرضینا رمضان ءِ توکا روچگی حالتا آ کہ استیں وتی جنین گوما ہم بستری کاں، وپت واب کاں، آئی واسطہ لازم ایں 2 ماہ روچگ بہ بیت۔ غلام اگاں آزاد کنگ نیستے۔ 2 ماہ پدم پدا روچگ بیگیں۔ یک روچے ہوں آئی توکا یلہ کنگی نہ ایں۔ اگاں یک روچے بے عذرا یلہ کو، گڑا کہ استے آئی پدا 2 ماہ روچگ پد پدا بیگیں۔ اگاں عذرا یلہ کو، گڑا پرواہ نیستیں۔ مثلاً یک ماہ روچگا، 2 ماہ نادراہ بی، بیمار بی، ہما عذر بیت۔ آ پرواہ نیستیں، پدا وش بی، پدا وتی بلے مسلسل روچگا پورا بکن، 2 ماہ پورا بکنتے۔ یا اگاں روچگا توکا مسافری یا شو، روچگے وارتیں پرواہ نیستیں۔ پدا وتی روچگا 2 ماہ پد پدا پورا کنگی آئی ءَ۔ اور اگاں اے روچگ ءَ ہم آئی ءَ گنجائش نیست کہ مثلاً آ معذور شریعت ءَ، انچیں عذرے ہستے، بیمار وغیرہ، تو 60 مسکین ءَ نان بوارینے، 60 مسکین ءِ تعداد ءَ نان بوارینے، انچو کہ اے نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، صحیح بخاری و صحیح مسلم ءَ۔ جماع ءِ دگہ معنایا گوں ہم وپت وابی بستری ہم معنایا گوں یکے ہمشیں کہ وتی ہمے خواہشت ءِ آپاں در کنگ پہ زور و پہ اختیار ءَ۔ پہ زور، پہ زانت، پہ اختیار اگاں وتی خواہشت ءِ آپاں یکے در کن، دست ءِ ذریعہ یا دگہ کجام ذریعہ ءَ، گڑا کہ استیں آئی ءِ روچگ پرشیت۔ آئی روچگ پرشیت تو آئی سرا قضائی ہستیں۔ آئی سرا قضائی ہستیں۔ بلے کفارہ آ کہ من گوشتاں پیسرا، آ آئی سرا نیتیں۔ صرف آئی سرا ہمیں رمضان ءِ یکیں روچ ءِ قضائی آئی سرا ہستیں اور آ گناہگارے اور توبہ و استغفار بکن۔ بلے اگاں یکے بے اختیارا آئی خواہشت ءِ آپ درتکاں تو گڑا آئی سرا قضائی نیستیں، آئی روچگ برابریں۔ یکے واب ءَ واب دیت، آئی ءَ کہ استیں احتلام بی، پرواہ نیستیں۔ یا کہ آئی ءَ قصداً نہ، ہنچو وسرا آئی ءِ خواہشت ءِ آپ درتکاں، پرواہ نیستیں۔ اے رمضان ءِ کہ استیں روچگ ءِ پروشوکیں چیزاں لہتے، و دیم درساں انشاءاللہ پدا مزید بیان کنیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔